الرحیم۔ صل علی محمد آل محمد وعجل فرج۔ الٰہی ذکر قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ وارث جلدی ظہور فرما۔ متھے لڳݨ دے قابل بݨا۔ بانیان مجالس تے جتنے مرحومین دنیا توں چلے ڳئے ہن، اللہ درجات بلند فرما۔ عزاداری مظلوم کربلا دا سلسلہ نسلاں تک جاری و ساری فرما۔ سادات دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن، وارث دا ظہور ہووے، بھیݨ بھرا دا پھلوں بنے۔ قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے۔ آکھی کر آمین، جیڑھے جندرے لڳن او لہہ پون۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہئی غیرت۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے، جیندا شام جگر کھا ڳئی۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے، جیں بدمعاشاں دے ہجوم وچ بغیر برقعے دے ماں ٻہہ ٻہہ کے ٹردی۔ اللہ جتھائیں کوئی شبیر دا ماتمی وسدا ہے، دنیا دے کسے کونے اچ آباد ہے، بیمار ہے، مالک صحت دی دولت عطا فرما۔ سائیں نوں مالک مکمل صحت عطا فرما، جواد سائیں زندگی دراز فرما۔ بابے دا سایہ سراں تے قائم و دائم فرما۔ او ماں دے پیار دا واسطہ ای، جیڑھی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا، زندگی مک ڳئی جݙاں دھپ توں اٹھی چھاں تے آئی۔ اڄائیں تیرے ذہن اچ گرمی ہے، تھکا ہوئیں تیری ہائے نہیں تھئی، جیندی ادھ دولت کربلا رہ ڳئی، ادھ دولت شام رہ ڳئی۔ جے تھٻاوے ہا، دو قبراں بݨا ٻاوے ہا، ہک تے لکھے ہا معصومہ، ٻئی تے لکھے ہا اصغر۔ ہکو ویݨ کریا تے آکھیا، سیداں نال میرے سانگے مک ڳئے۔ ایویں سمجھیساں خالی جھولی آئی ہیم، خالی ولی ویندی۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے ماتمی پتر عطا فرما۔ ساݙیاں دعائیں نوں شرف قبولیت عطا فرما۔ اللہم صل علی محمد آل محمد وعجل فرج۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال پڑھو۔ طولانی مجلس دا وقت نہیں، بانی دی حیثیت اچ سب ذاکر، ذاتی مجلس ہے، مالک انہاں دی زندگی دراز فرمائے۔ 9 ذی الحج بابا مارے، اڳلی رات غازی دے بھݨیجاں اوکھی گزاری ہے۔ سال دی قید نبھائی، مشکور دروغے رہا کیتے، تقدیر حارث دے گھر گھن آئی۔ واہ بھئی واہ، واہ۔ میرے ݙیکھ مجال ہے۔ بسم اللہ کراں، لکھ دفعہ صدقے۔ اس دی گھر والی مومنہ ہئی، دو پلنگ بݨائس۔ سارے آکھو بھلا تھیوس۔ وݙے کوں آکھیس اتھاں آپ سمیں، اتھ چھوٹے کوں سماویں۔ او امیر ہے جیڑھا ٻیٹھا ہی ہے تے ہائے نہیں کر سڳا۔ وݙے دیاں ہنجھوں لڑھ پئین تے ٹھڈا ساہ بھر کے آہدے، تیری مہربانی، ناراض نہ ہوویں تاں اڄ رات اساں کٹھے سمدے ہیں۔ ہو سڳدا ہے ساݙی زندگی دی آخری رات ہووے۔ واہ بھئی واہ، کیا بات۔ آہدی میں تہاݙے واسطے بݨائے، علیحدہ سمو، کٹھے سمو۔ ہک منت لوائے، اچا نہ ٻلاہے۔ میرا گھر والا تہاݙا دشمن ہے، متاں تہاݙی آواز ایندے کناں تے پہنچے۔ تہاݙے تے ظلم ہویا، میں محمد دی دھی کوں کیڑھا جواب ݙیواں؟ کوئی تاں ٻیٹھا ہے کرݨ والا۔ واہ بھئی واہ۔ سم پئے۔ جیویں جیویں یتیم سمدن، کوئی ویلا رات دا، ڳلیندا ڳلیندا، گھوڑا دوڑیندا، تھکا ہارا اپݨے گھر وچ آئے، بیوی کھاݨا رکھے، آہدے چا گھن۔ کیوں نہیں کھاندا؟ آہدے مسلم دی جوڑی قید خانے چوں نس ڳئی، ڳلیندا ریہاں، لدھے نہیں، جاگیراں ملݨیاں۔ ہائے ہائے۔ پچھدی کھڑی ہے، کلمہ کیندا پڑھدیں؟ مدینے والے محمد۔ سݙویندے کیا ہو؟ مسلمان۔ آہدی کیہو جئے مسلمان ہو؟ کلمہ ہی مدینے والے محمد دا۔ مریندے ہی اوندی اولاد کوں، آہدے جاگیر دا لالچ۔ میرے بعد میرا عزیز صائم رضا، مالک عرشاں دے بخت لاوے۔ آمین۔ میرے وݙے بھائی باپ دا درجہ رکھدن، بابا علی رضا شاہ صاحب۔ میں بالکل نیڑے لا گھن آیاں۔ توں حیران ہیں یا گرمی زیادہ ہے یا ایں آکھاں چا یتیم سمجھ کے بے نیازی کیتی ہے۔ سوہݨی وسدی ہئی غازی دی بھیݨ، ہائے کر نہ کر تیرا مقدر ہے، ساراں توں پہلے لٹی ڳئی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، سبحان اللہ۔ بابا چھ پتراں دی ماں، بسم اللہ، ݙو وارث نال ٹورے، جنہاں دے ݙکھ میں کھڑا پڑھداں۔ ݙو کربلا کُس ڳئے، ݙو شام غریباں دی لٹی چوں نکھڑ ڳئے۔ جنہاں کوں ڳلیندیں ڳلیندیں تیݙے شہر لاہور مدینے۔ تھکے ٻیٹھے۔ بابا جی ستے ہوئن غازی دے بھݨیجے، ادھ رات دا ویلا، نکے کوں بابا خواب وچ ملے تے ایہو کجھ آکھس، تھک پئیو، بابا گھنݨ آیا۔ تیری مرضی ہے، ہائے کرے نہ کرے۔ تڑپ کے اٹھئے، بھرا دے ڳل اچوں ٻاہیں کڈھیس۔ وݙا آہدے چپ کر، دشمن دا گھر ہے۔ منع کر ڳئی ہئی، اچا نہ ٻلاہے۔ ویݨ ودھدے ڳئن۔ اے بے غیرت اپݨے پلنگ توں تڑپ کے اٹھئے۔ بیوی کول پچھدے، کون ٻال ہن؟ آہدے کہیں ہمسائے دے ہوسن۔ اے بے غیرت آہدے کہیں ہمسائے دے ہوون ہا، اے چپ کر ڳئے ہوون ہا۔ تیں ہائے نہیں کیتی۔ بے غیرت آہدے لہجہ ݙسیندے ہن بے وارث۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ مکان دی چابی آہدے گم ہے۔ ایں پتھر چائے، تالے تے مارے۔ ہائے کر تے بھاویں نہ کر، تالے تے نہیں لڳا، عباس دے بھݨیجاں دے جگر تے لڳئے۔ پیر کمال آلیو، دور دور توں آوݨ آلے حسینیو، ایں دروازہ کھولے، اندھیرا مکان ہئی، میزبان مہمان ودا ڳولیندا۔ اے ہتھ رکھدا آئے، وت جیویں جیویں چیندا آئے، تلیاں پٹیندیاں آئیں۔ ہک تھمبے نال، ہک ستون نال گھن آئے۔ اے انج آ کے کھڑائس۔ تیری جوانی دی قسم ہے، ہک رسی، ݙو ڳل، کھڑے رہن غازی دے بھݨیجے۔ بسم اللہ دا ثواب ہووے، حافظ محمد علی خان بلوچ او پڑھدے ہن، جیلے دھمی تھئی اے تے رسی کھولی اس، طاقت مک ڳئی ہئی، وݙا سڄے جھݨ پئے، نکا کھٻے جھݨ۔ بس اتنا ہی کرنا ہے۔ تیݙی ہائے تھی ونڄے، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ مجال ہے ویرو، مجال ہے بھائی۔ وݙا سڄے جھݨ پئے، نکا کھٻے جھݨے۔ میں پیار کھڑا پڑھداں۔ ایں ہتھ رکھن، وت چائن، تلیاں پٹین۔ کہیں ویلے وݙے تے ظلم، کہیں ویلے چھوٹے تے ظلم۔ نال لا کے ٹرے، حبشی غلام نوں ٻلائس۔ آہدے، اے شہزادے نی، اے تلوار ای، لڳوائیں دریا دی مݨ تے، سر قلم کریں، سر محفوظ رکھیں جو جاگیراں ملݨین۔ دھڑ دریا دے حوالے کریں، میں بندہ ݙیہداں جیڑھا ٻیٹھا ہی ہے، یتیماں دی غربت ہی سݨدے، ہائے نہیں کریندا۔ حبشی غلام دا نال لا کے ٹرݨا ہا یا تر تر غازی دے بھݨیجا ݙٹھا ہے۔ پچھدے ول ول ݙیہدے ہو، کجھ آکھݨا چاہندے ہو، ٻولیندے نہ ہو۔ ٹھڈا ساہ بھر کے آہدن، کوئی ویلا یاد آئے۔ ساݙے نانے محمد دا وانگا ہا، جیندا ناں بلال ہا۔ واہ بھئی واہ۔ ڄاݨدے؟ تلوار بھکائی اس۔ تھوڑا جتنا ساتھ ݙیویں۔ تلوار بھکا کے آہدے، میں ظلم نہیں کریندا، توں ڄاݨ، اے ڄاݨن۔ 18 سال دے کڑیل جوان پتر نوں ٻلائس، جیندی ݙاڑھی لہندی پئی۔ جا شہزاداں دے سر قلم کر، سر محفوظ رکھیں، دھڑ دریا دے حوالے۔ تر تر غازی دے بھݨیجے چہرے دو ݙیہدن۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، انہاں دا ݙیکھݨا ہا یا اس پچھیا ہے، ول ول میݙے چہرے دو کیوں ݙیہدے ہو؟ ٹھڈا ساہ بھر کے آہدن، تیݙا چہرہ ݙیکھ کے کوئی چہرہ یاد آئے۔ ساݙے مامے حسین دا پتر ہئی، ناں جیندا علی اکبر ہئی۔ جݙاں وطن توں، آباد رہویں، آباد رہویں، اوندی وی ݙاڑھی ایویں پئی لہندی ہئی جیویں تیݙی پئی۔ تلوار بھکا کے آہدے، میں ظلم نہیں کردا، توں ڄاݨ تے اے ڄاݨ۔ میں بالکل قریب آ ڳیا ویݨ دے۔ سادات دی دشمنی دی اڳ ایندے جگر اچ۔ دعا کریں میں سطر پڑھ گھناں، گرمی بہت زیادہ ہے۔ مر جاواں ہا، جملے نہ پڑھاں ہا۔ غازی دے بھݨیجے، سراں تے پیار دا ہتھ۔ وݙے پچھے کرنا کیا ای؟ بے غیرت آہدے قتل۔ تیں میݙو نہیں ݙٹھا، تیکوں کیا پتہ جو میں کیا سطر پڑھیے۔ وݙے پچھے کرنا کیا ہی؟ بے غیرت آہدے قتل۔ عباس دے بھݨیجاں دی دھاں نکلی ہے۔ اتھاؤں ویݨے۔ ایں آکھے قتل۔ ٹھڈا ساہ بھرانے۔ اڄ نہ مار۔ آہدے اڄ کیوں نہ ماراں، ݙینہہ ݙسا اڄ ݙینہہ کیڑھا ہے؟ جیکوں شرم آندی ہے، ماتم رلے۔ جیندا رہویں۔ الحمدللہ صلوات قبول ہوݨی۔ اللہ دعا ہے کوئی نہیں منی، غازی دے بھݨیجے آہدن ضروری مرینا ہے، ݙینہہ لہݨ ݙے۔ آہدے ݙینہہ کیوں لہیندے؟ آہدے جیڑھے ݙینہہ لہہ ونڄے، بھیݨیں دی تانگھ مک ویندی۔ آہدے کھڑے ݙینہہ لہݨ ݙے، تانگھ مکݨ ݙے۔ ساݙیاں بھیݨیں کوں عید مناوݨ ݙے، جیویں مرضی آئے۔ اے حق ہئی رووݨ دا۔ جی مجال ہے، مجال ہے، مجال ہے، زندگی ہووی۔ اللہ دعا ہے، ماتم میرے لکھا ہے حسین دے نام۔ نہیں، سارے شامل ہو۔ آہدن ضروری مرینا ہے، ݙینہہ لہݨ ݙے۔ آہدے قتل تاں ہووݨے، ݙینہہ کیوں لہیندے ہو؟ آہدن جیڑھے ݙینہہ لہہ ونڄے، بھراواں آلیاں بھیݨیں دی تانگھ مک ویندی۔ آہدے کھڑے ݙینہہ لہݨ ݙے، تانگھ مکݨ ݙے۔ جیویں مرضی آکھی مارے، چھڑاوݨ آلا کوئی۔ واہ بھائی واہ۔ کرلاؤ، زندگی دا پتہ نہیں۔ جیڑھے بندے کوں گرمی ہے، بندہ ہائے نہ کرے، منبر دی قسم ہے، کوئی نہیں منی۔ سفیر عباس دے بھݨیجے آہدن ضروری مریندے، نماز پڑھݨ ݙے۔ آہدے پڑھو نماز، غازی دے بھݨیجے دریا دو ٹرے۔ تلوار چا کے اڳوں والے کن ویندے ہو، وضو کریندے ہیں۔ آہدے وضو دے بہانے پاݨی پیسو، عباس دے بھݨیجے دریا دا کنارہ مٹی کٹھی کیتی ہے۔ تیمم کر کے آہدے نانا گواہ رہویں، دریا ہی وہندا پئے، تیݙی امت وضو وی نہیں کرݨ ݙے۔ کرلا یار، مجال ہے، مجال ہے۔ بڑی مہربانی، میں صدقے تھی ونڄاں۔ میں کائنات جیڑھا تھک پئے، مل ڳئی دعا بابا۔ او ویݨ پڑھدا ویرݨ جیندے تے مہر لڳی ہوئی۔ قیامت دا ویلا آئی، مک ڳئی نماز۔ ہائے۔ تیرے کلیجے دا درد ہے، کسے دی معتبری نہیں۔ پچھلیاں سطراں میݙا ویر آہدے، آہدے ݙینہہ لہݨ ݙے، جیڑھے ویلے ݙینہہ لہہ ونڄے، بھیݨیں دی تانگھ مک ویندی ہے۔ او ݙینہہ لہݨ ݙے۔ اللہ اکبر، ماتمی ہے۔ سفیر عباس دے آقا اس نے ݙینہہ لہݨ ݙے۔ جیڑھے ݙینہہ لہہ ویسی، توڑے ہک ٻئے کوں تسدا تاں نہ ݙیکھساں۔ ساکوں رووݨ آلا کوئی نہیں، چھڑاوݨ آلا کوئی۔ ہتھ کھول ڳئے۔ مجال ہے۔ بابا۔ ویݨ پڑھدا، ویݨ پڑھدا، جیندے تے مہر لڳی ہوئی ہے۔ تیری جوانی دی قسم ہے، مک ڳئی نماز۔ جھڑک ݙیکھ کے آہدے عمامے لہاؤ۔ او شیعہ کیڑھا ہے جیڑھا آہدے مجلس اچ وینا ہے نہیں تھیندی۔ وݙے لہائے، نکے لہائے، آہدے چولے لہاؤ۔ وݙے لہائے، نکے توں چولا نہیں لہندا۔ ایں تماچا مارے، تلیاں زمین تے لڳیاں۔ وݙا اتے جھڑائے، آہدے روندا کیوں ہے؟ ڳل اچ ٻانہیں پا کے آہدے آ یاد ڳئے جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی آئی ناسی ہاں جھرکدی۔ اچھا۔ بڑا رو ٻیٹھا ہیں۔ میں ویݨ بھیݨ پردہ بڑا رو ٻیٹھا ہے۔ اچھا بھائی، کوئی جلدی نہیں، بڑے حوصلے نال میں ویݨ پڑھݨا چاہنا، تیری جوانی دی قسم ہے۔ ہائے او میرا اللہ، چولا نہ چا، میں ول پڑھ ݙینا۔ نکا بھرا وݙے دو ݙیکھ کے آہدے، آ یاد ڳئے جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہئی، ماسی ہنج رکدی۔ ہائے۔ اچھا، اچھا، پورا بند پڑھدا۔ ممبر دی قسم ہے، تلیاں ٹیک کے اٹھایا۔ وݙے بھرا دو ݙیکھ کے آہدے، کئی وار پوا کے چولا میکوں، کئی وار لہیندی رہی ہئی، بٹن کھلیندے۔ ہائے، جیکوں شرم آندی ہے، ہائے نہ کرے۔ بڑا رو ٻیٹھا ہے۔ منگی کر دعا۔ اتھائیں ویݨ ہے۔ منگی کر دعا۔ وݙے بھرا دے سامݨے چھوٹے تے ظلم نہ ہووے۔ اللہ گواہ ہے، وݙا بھرا برداشت نہیں کر سڳدا، ایں تماچا ماریا ہے۔ وݙے شہزادے قاتل دے اڳوں ہتھ ٻدھے، رو کے کھڑا آہدے، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے۔ کولا رو کے آہدے، ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، ٹردا ودا ہے میݙے سہارے۔ ہائے۔ ویݨ بڑا اوکھا ہے۔ شدت دی گرمی ہے۔ میں پڑھ گھناں، اے عزادار سݨ گھنن۔ تیری جوانی دی قسم ہے، ایندا ظلم ودھدا ہے۔ ایں بے غیرت دے بچے تماچا الارے۔